Salut l'équipe, j'espère que vous allez bien, j'espère que vous jouez ton avec l'énergie, avec la positivité bien sûr. Donc اليوم l'astuce numéro 8 داخله في la grammaire toujours la fois passée دنا le style direct et le style indirect. اليوم ان شاء الله la voix passive et la voix active. على بالي تقولوا واش راهي دير بهاد لي بتيت فاي اي تو واش حاجه فيها l'astuce اللي حتوريها لنا باش نفهموا اكثر la voix passive la voix active. لازم قبل يكون على بالكم ليكيب اللي ليها 2 بوين دونك راك داخل على 2 بوين في la grammaire. Donc la voix passive et la voix active généralement عليها 2 بوين. Donc ما تقلقش روحك ما ديش لا بريسيون روحك سوا toujours positive. Donc bien sûr مرحبا بي عندكم مرحبا بكم عندي. اذا راكم جدد على لا chaîne n'hésitez pas à s'abonner sur la chaîne. laissez des commentaires اي سؤال اي طريقه حبيتوا تزيدوا تفهموها اي استوس حبيتوا تقترحوها ولا حبيتوا تزيدوا تفهموها اكثر vous les écrivez sous forme de commentaires. نبداو ديريكتومون لا فوا باسيف لا فوا اكتيف. دوك نفهموها ونبسطها لكم كيما العاده حتى تقول هذه هي لا فوا باسيف لا فوا اكتيف سي صح هذا ما كانوش فيها وي هذا ما كانوش فيها. regardez bien نتكلوا على ربي ونبدا بسم الله. regardez déjà vous avez la voix active la voix passive. واش معناتها active déjà voix déjà هاد لا فوا ماشي لا الصوت. Non, la voix ça veut dire le jumla, la phrase. في واحد ما يقولوا لنا la phrase passive, la phrase active. قالوا لنا la voix passive et la voix active. هذا ما كان. Donc الجملة active والجملة passive. جملة active واش فيها؟ فيها sujet, verbe, COD. La voix passive فيها sujet, verbe, COD ونزيدوا لها par اللي هي en anglais by. Donc تفهموا bien. Regardez. أنا je vais enlever ça. Donc je vais enlever ça. D'accord? Dites comme هكاك sujet. ها هنا. Regardez bien le sujet. Regardez le verbe, il est là. Et regardez le COD. يعني جملة لازم تكون فيها sujet, verbe, COD اللي هي الفعل مفعول به. أكل عمر التفاحة. عمر mange la pain. هذه هي sujet, verbe, COD. هذا ما كان. هذه اسمها la voix active. حبينا نرجعوها la voix passive. Alors l'équipe COD هذاك شوفوا هذا COD واش يولي؟ هاد COD يولي هاد COD باردون كومبليمون دوبجي ديريكت يولي سوجي. شتو سوجي هاد سوجي واش يولي؟ هاد سوجي يولي COD. هاد سوجي يهبط يولي COD. الفيرب يهبط كيما راه برك نزيدوا له واحد التغيرات. هذا ما كان. واش نزيدوا في لا فوا باسيف؟ نزيدوا عفسه اسمها par اللي هي en anglais by. donc sujet verbe COD هذه اسمها la voix active. sujet verbe par COD اسمها la voix passive. واش معناتها؟ COD يولي sujet يولي COD الفيرب يهبط ونزيدو قبل COD نزيدو le par اللي هي en anglais by. je pense que vous avez هاد la leçon تاعك en anglais. donc passive form and active form. oui c'est ça. donc en français c'est la voix passive et la voix active. d'accord. هذا ما كان. donc هذه هي l'astuce. تقلب COD يولي sujet يولي COD الفيرب يهبط كيما راه وشنو قبل le COD tu rajoutes le par. باش تفهموا اكثر ليكيب درنا لكم هاد لو بتي شيما. regardez bien هنا قلنا sujet verbe COD يولي sujet يولي COD الفيرب يهبط بصح وشنو يتغير il se conjugue autrement bien sûr et je rajoute le par. وشنو في هذا لو فيرب ليكيب راك تشوفوا هذا لو فيرب. هذا لو فيرب ماشي كيما راه هنا يقعد هنا نو. في لا فوا اكتيف يكون مكونجوغي بطريقه مي في لا فوا باسيف يكون مكونجوغي بطريقه واحده اخرى. وكيفاش يكون مكونجوغي il va être conjugué يعني حيتصرف مع لو فيرب être. هذا ما كان ماشي avoir le verbe être اللي هو je suis tu es il ou elle est nous sommes vous êtes il avec s elle avec s sont. d'accord. bon هاد لو فيرب كيفاش يتبدل؟ هاد لو فيرب يتبدل لك على حساب هاد لو فيرب. واش معناتها؟ الفعل اللي تلقاه في لا فوا اكتيف هو اللي يسمح لك تغير وتصرف الفعل اللي راهو موجود في لا فوا باسيف. يعني هذا هو الروبير تاعك. d'accord. c'est ça le repère. إذا لقيت هذا في لو بريزون يولي هذا باسي كومبوزي. إذا لقيت لو فيرب هنا في لا فوا اكتيف تاعك في لامبارفي هذا يولي في لو بلوس كو بارفي. إذا لقيتو إذا لقيتو في لو فيتور يولي لو فيتور انتيريور. إذا لقيتو في لو باسي سامبل يولي لو باسي انتيريور. d'accord. هاو الطابلو باش تفهموا أكثر. regardez l'équipe. présent يولي passé composé. imparfait يولي le plus que parfait. futur يولي le futur antérieur. le passé simple il devient le passé antérieur. باش تفهموا اكثر لازمنا exercice d'application. regardez bien un exercice نتكلوا على ربي ونشوفوا.
قالك transforme les phrases suivantes à la voix passive. ناخذ la première phrase, le premier exemple. D'accord l'équipe? Je prends le premier exemple. عندكم le jardinier arrose les fleurs. Alors qu'est-ce que je fais l'équipe؟ العفسه الاولى باش ما نتلفليش راني نوريلكم في المنهجيه تبعونا داكور احكموا لقاو ستيلو وكتب arrose. Alors j'entoure le verbe ولا بسورلينيور ندير arrose le verbe. قلت لكم باسكو هو الريبير تاعكم هو اللي يبين لكم كيفاش تصرفوا الفعل تاعكم من بريزون على حساب هذا الجدول اللي وريته لكم. D'accord? Est-ce que présent ou il est passé composé, etc. Donc, هذا الطابلو لازم نحفظو نخليه قدامي باش نقدر نصرف هذا le verbe. Alors, je souligne tout d'abord le sujet. Je souligne le COD. ونشوف نقلب لي فلور يهبطوا لو جارديني يهبط نزيد هذاك البار اللي قلت لكم عليه داكوغ بار وشنو هاد لو فيرب كيفاش يتبدل ليه انا هذا اغوز راهو في لو بريزون اوتوماتيكمون على حسب الجدول اللي حفظتو لو بريزون واش يولي لو باسي كومبوزي الوغ نصرفو لو باسي كومبوزي اللي هو اتر افوار في لو بريزون بلس لو بارتيسيب باسي دو فيرب الوغ تولينا لي فلور سونت arrosées par le jardinier. وعلاش درنا هنا sans parce que les fleurs راهي بالاس pluriel نقولوا je suis tu es il ou elle est nous sommes vous êtes il avec s elle avec s sans s o n t هذه les fleurs نعوضها ب l avec s donc automatiquement l'équipe هنا نكتب sans وهنا زدت لو او تاع لو فيمينا وزدت لو اس تاع لو بلوريال وعلاش باسكو نقولوا اون فلور دونك نزيد لو تاع لو فيمينا وكاين اس تاع لو بلوريال الوغ هنا ندير لو اس دو بلوريال d'accord نروحوا le deuxième exemple le chat mange la souris toujours la méthode de l'équipe alors j'entoure je souligne plutôt ou bien j'entoure avec le surligneur le verbe تاعي نسطر على le sujet نسطر على le COD تاعي ونقلب ندير لي فلاش كيما وريت لكم هنايا COD ولا sujet ولا COD et bien sûr le verbe يهبط d'accord l'équipe alors واش تولي La souris est mangée par le chat. هاهي par اللي هي by. هاو لو شا هبط هنا لا سوري هبطت هنا لو فيرب هبط كيما راه بصح وشنو il a été conjugué يعني صرفناه درنا اي مونجي داكوغ vous avez vu le verbe كيفاش تبدل هذا ما كان واش كاين في لا فوا باسيف لا فوا اكتيف دونك هاد ليكزارسيس دوك نصوروه لكم ودوك نعطي لكم اون فراز في لي كومونتير ونسحق كل واحد فيكم يحلها لي ويعطيني لا ريبونس تاعها راني نستنى اي جو كوريج داكوغ ليكيب ديسي لا جو فو سوات لا ريوسيت جيسبر كو عجبتكم هاد لاستيس باسكو لي تري اوتيل تقلب برك بلي فلاش وتعاود ديرها تولي لكم كشغل سو فورم دان جو لعبه اي ابري سا فا اتر فريمون فاسيل دوك نعاودوها باش تشفاو عليها بور لا ديرنيير فوا ريغاردي نديرو هكذا عندي sujet regardez bien باش نكونوا في الواجهه regardez bien j'ai un sujet j'ai un verbe j'ai un COD هذه اسمها لا فوا اكتيف فاعل مفعول به باسكو لا فوا اكتيف لا فوا باسيف ما تقدرش ديرها في جمله ما فيهاش ان COD كومبليمون دوبجي ديريكت سوجي فيرب دو COD انا حبيت نرجعها لا فوا اكتيف داكوغ في الباك عطاوها لي قال لك رجعها لنا اون فوا اكتيف الوغ COD هذا واش يولي ليكيب يولي باردون هذا COD واش يولي ليكيب il devient un sujet un sujet هاد لو COD il devient un sujet هاد لو sujet واش يولي يهبط il devient un COD لو فيرب قلنا يتصرف كيما حسب الجدول اللي وريته لكم وشنو افون لو COD ليكيب واش نزيد لو بار اللي هي باي ok اللي هي باي donc voici grosso modo comment je fais la voix passive et la voix active sujet verbe COD ولي sujet ولي COD le verbe يهبط ويتصرف il se conjugue autrement ونزيد le par donc voici grosso modo la vidéo d'aujourd'hui inchallah نبداو درنا l'application donc نخلي لكم une phrase ما نعاود نفكركم نخلي لكم une phrase وديروها لي la voix passive ونشوفوا la réponse ونتشاركوا قاعدين في l'information d'ici là à très bientôt n'hésitez pas à s'abonner partager au maximum باش المنفعه قاع تعم à très bientôt l'équipe et bon courage les champions